پتہ چلی رہیا کہ برات آئی رہی ہے، پر اے برات نہیں نے۔ قافلہ گامزن ہے جی دھنگلی نی طرف، کیاں کہ آئی رہے جی خان قیوم، پرنس آف کراچی۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تو اے ساری عوام جیہڑی ہے جی، انہاں نے استقبال واسطے دھنگلی۔ خوش آمدید آخنے۔ مہربانی۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی اپنے گرائیں وچ۔ بہت ہی خوبصورت اور پیارا گراں ہے جی۔ اس گراں کی تکنے واسطے لوک اچھنے جی بڑے بڑے دوروں، کیونکہ نال ہی سیاخ روڈ پینی ہے تے گراں جیہڑا ہے جی سارا اونچائی پر ہے۔ پھر او جب تک اس گراں کی نہ تکی کنن پھر اتھوں گزری تے نہیں جانے۔ کہ اج اگر اساں کی موسم چیک کراں تاں موسم اج تھوڑا جہا دھندلا ہے، دھند شند پئی ہوئی ہے۔ اگر بارش ہوئی جانی سی نا تاں اے موسم بالکل صاف ستھرا ہوئی جائے، پر جب بارش کونی ہوئی ہے تاں موسم سو پھر دھندلا ہی چلی رہیا۔ اے دھند ہن اسے ویلے پٹن ہوسی ہے جسے پیسی ہے بارش۔ تے باقی اس ویلے اساں آئی گئے ہاں جی موٹر سائیکل کنی تے باہر، کیونکہ اج سفر جیہڑا ہے جی او تھوڑا جہا دور ہے نا۔ تے اج اساں جائی رہے ہاں جی شیراں نے علاقے چ، اس سائیڈ نال تساں جڑے رہسو تے پھر تساں کی پتہ لگسی ہے کہ اج اساں جائی کیاں رہے ہاں اتھے۔ اپنا سفر شروع کیتا۔ اس ویلے اساں پجی آئے ہاں جی لسا بازار۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی لسے بازار نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ اتھا تساں تکنے سو کافی گڈیاں شڈیاں کٹھیاں ہوئی رہیاں، گیدرنگ کٹھی ہوئی رہی ہے۔ اساں اے ٹور ہے نا، جیسا سفر ہے نا، او وی اتھے نہیں ہے۔ تے اتھے اگے اچھو تے اتھے بازار تھوڑا جہا لگا ہے۔ اتھے اساں کی آمد و رفت تھوڑی جی گھٹ نظر آئی رہی ہوسی ہے۔ تے اس تو اگے تساں جیسے ہی نکلو نا تاں پھر آ جانا جی شیراں نا علاقہ۔ اے تاں ماشاءاللہ تساں چیک کری کنو جی شیراں نے گرائیں نے گھر، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے گھر ہے جی۔ اور اس تو علاوہ ساڑے اللہ نے گھر تساں چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت اور پیاری مسجد جی۔ اے مسجد بہت ہی پرانی اور قدیم مسجد ہے۔ نال ہی کچہری اگے بن، اس وچ پیپلاں بوٹا لگا ہوا ہے۔ اتنی پرانی بن ہے نا، تو اتنا ہی پرانا اے پیپلاں نا بوٹا بھی ہے۔ وی لو پوٹھا شیر۔ اساں اتھوں انٹری مارساں ہے جی اندر پوٹھا شیر نی طرف، پوٹھا شیر آلیاں نے گھر۔ تے جیسے گھر چیک کرائے سن، او سن ہے جی پوٹھا بنگش، پوٹھا شیر دونوں ہے۔ اتھا ہے کہ تساں کی صرف پوٹھا شیر آلیاں نے گھر نظر ایسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، بہت ہی پیارے اور خوبصورت گھر ہے جی۔ جتھوں اساں ٹرن گھندا نا، تاں اس سجی سائیڈ پوٹھا بنگش ہی ہے۔ اتھوں جیسا کھبا مارو ہے تاں آئی جانا جی پوٹھا شیر۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی گھر اتھے آلیاں نے۔ خاص شیراں نے گرائیں چ آئی گئے ہاں جی۔ اے ماشاءاللہ، تساں چیک کرو جی اتھے آلیاں نے گھر اور مسجداں۔ جتنے خوبصورت اتھا انہاں گھر بنائے نا، اس تو کہیں خوبصورت اتھا انہاں نیاں مسجداں ہی ہیں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گرائیں محلے چ ہوئی تاں واپس اساں آئی گئے ہاں جی لسے بازارے وچ، کیونکہ گیدرنگ جیہڑی کٹھی ہونی سی نا جی، او ساری اتھے ہی ہونی سی ہے، تاں سو اساں کی واپس اچھنا پیا اسے جگہ جتھوں اساں ہوئی تے گئے ساں۔ عوام علاقہ اتھا کافی آئی چکی ہے، پتہ چلنا کہ سارا انتظار اتھا ہوئی رہیا سی ہے۔ ہن اساں اتھا آئی گئے ہاں، تاں اگلے ہن سین اساں چیک کرنے کہ اتھا کیا ہونا ہے جی۔ اتھا تاں میں آخنا جی بساں بھریاں بھریاں اچھیاں ہوئیاں بندے لانے واسطے۔ عوام نی گیدرنگ سٹل کٹھی ہوئی رہی ہے۔ ہن فوٹو سیشن ہوئی رہیا ہے جی۔ تیاریاں وچ گپ شپ لائی رہے جی۔ اور جیہڑی عوام رہی رہی ہے، او آئی رہی ہے، انہاں انتظار کری رہے جی، او آئی جاسن نا تاں پھر اگے ٹور ہوسی ہے جی دھنگلی آلی سائیڈ۔ فائنلی ہن تیاری ہوئی گئی ہے جانے نی۔ عوام ہن بہنی پئی ہے گڈیاں وچ، ہن ٹور جیہڑا ہے جی، او ہے ہن زمان چوک نا۔ بڑی عوام ہن گڈیاں وچ بہی رہی ہے جی۔ گیا سٹارٹ ٹور ہے دھنگلی نی جانب۔ قیوم آف کراچی۔ اج اتھا ڈڈیال آزاد کشمیر نے مقام پر بہت بڑی میٹنگ ہے، انہاں نے استقبال واسطے دھنگلی جاسن ہے جی۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، عوام ٹور شروع ہوئی گیا جی دھنگلی نی جانب۔ واہ جی واہ، میں نا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ رونقاں لگیاں ہوئیاں جی، عوام جائی رہی ہے سٹل گڈیاں موٹر سائیکلاں پر۔ جیہڑی عوام ہے جی او گڈیاں پر ہے، کیونکہ سردی ہے نا، سفر لما ہے، ٹھنڈک آلے سین ہے۔ تو عوام نی کوشش یہ ہے کہ ٹھنڈک سے بچاں اور گڈیاں بڑی جلاں۔ گڈیاں ساڑیاں پہنچی گئیاں جی اس ویلے کھیری دے مقام پر۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، میں نا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے، لائناں لگیاں ہوئیاں۔ اصل وچ اساں اپنا موٹرسائیکل گھر کھلایا سی۔ غوری صاحب اساں کی ملی گئے۔ او سارے ٹور گئے نا۔ او غوری صاحب ہوراں نال ہی ہے۔ غوری صاحب ہوراں نی گڈی وی سرکاری ہے۔ تو اس ویلے اساں پہنچی آئے ہاں جی چوڑا موڑ۔ قافلہ سارا جاری ہے جی دنگلی آلی سائیڈ، دنگلی آلی جانب جائی رہیا جی۔ پوری برات نی صورت وچ قافلہ جائی رہیا ہے جی۔ ایک سو ایک ودھیا گڈی اتھے موجود ہے۔ میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ہر ایک نسل نی اتھے گڈی موجود ہے جی۔ سارا قافلہ زمان چوک۔ اساں ہن اتھوں گھنساں جی کھبے ٹرن۔ گڈیاں ساریاں ساڑے سو اگے ہی آں، اساں پچھے ہی آں۔ اور بازار وچ رش ہی کافی زیادہ ہے۔ انہاں سو اگے نکلنا وی بڑا ہی مشکل ہے۔ فائنلی اس ویلے اساں پہنچی آئے ہاں جی خوردہ۔ اتھے اساں اپنی گڈی کھلائی ہے۔ قافلہ گامزن ہے جی دنگلی نی طرف، کیاں کہ آئی رہے جی خان قیوم، پرنس آف کراچی۔ اے ساری عوام جیہڑی ہے جی انہاں نے استقبال واسطے دنگلی۔ اساں کی ہن انتظار ہے کہ او اس موڑ چوں ٹرن گھنن، سامنے اچھن تاں انہاں نا اساں گھننا ہے جی کلپ۔ غوری صاحب، کتھا پہنچے؟ آ گئے جی۔ آئی گئے؟ او آ گئے جی۔ ہن اساں انہاں نے سین کیچ کرنے جی۔ فائنلی انہاں ٹرن گھندا جی موڑ چوں۔ تساں ویو چیک کرو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پتہ چلی رہیا کہ برات آئی رہی ہے، پر اے برات نہیں نے، اے قافلہ نے دنگلی آلا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں گڈ ہو گیا جی۔ اے تساں چیک کرو جی، اے جے ویو گھٹ ہی تکنے سا ملنے ہیں جی۔ گڈیاں اس قافلے چ ہوسن تقریباً 25 سو 30۔ اوئے ہوئے ہوئے۔ پتہ چلی ہے کہ برات جائی رہی ہے جی۔ ہائے ہائے ہائے۔ اے ہن قافلہ فائنلی پہنچی آیا جی۔ ساریاں نظراں نے سامنے سوں اے قافلہ گزری تے جائی رہیا ہے۔ فائنلی قافلہ اپر پہنچی آیا جی۔ گڈ ہو گیا جی۔ السلام علیکم۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بہت بڑا قافلہ ہے جی۔ پتہ ہی ہے چلی ہے کہ برات جائی رہی ہے۔ اے سارا قافلہ دنگلی نی طرف جائی رہیا، اور اسے قافلے نال اساں وی جاساں اگے دنگلی نی جانب۔ اس ویلے اساں آئی گئے ہاں جی دنگلی نے مقام پر۔ عوام ہن ساری گڈیاں پر لہنی پئی ہے۔ اگر تساں کی دنگلی نا ویو چیک کراں، تساں ماشاءاللہ چیک کرو جی دنگلی نا ویو، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ اس ویلے اساں بالکل پلا نے کول کال آں۔ عوام ساری جانی پئی ہے پلے اپر۔ فائنلی خان قیوم صاحب گڈی چ بہی گئے، قافلہ دوبارہ جاسی ہے پوٹھے نی جانب، اتھوں واپس اتھے میٹنگ ہوسی ہے۔ السلام علیکم، خوش آمدید آخنے۔ مہربانی۔ السلام علیکم، ٹھیک ہو؟ ٹھیک۔ اتھا انہاں کی خوش آمدید آخیا نے جی دنگلی نے مقام پر۔ ہن قافلہ مڑی تے واپس جاسی ہے جی ڈڈیال۔ عوام تساں تکنے سو ساری ہن بہی رہی ہے گڈیاں وچ۔ خان صاحب نا استقبال ہوئی گیا۔ تے ہن اے گیدرنگ، اے قافلہ جاسی ہے جی مڑی واپس ڈڈیال۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ آئے ہو تساں وی؟ جی، جی۔ السلام علیکم جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ السلام، ٹھیک ہو؟ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ ہاں جی، ہن دوڑاں لگیاں ہوئیاں جی، کیونکہ گڈی ساڑی کھلتی وی نا، او اگے کھلتی ہے، کیونکہ اساں راستہ بناساں، تے پھر یہ ساری عوام اتھوں گزری تے اگے جائی سکنی ہے جی۔ ویسے عوام اتھوں کتھوں نکلسی ہے؟ نا، اتھوں گزرنا محال ہوئی جاسی ہے، مشکل ہوئی جاسی ہے۔ یہ سارے ساڑے پر ڈیپینڈ کرنے ہیں جی۔ اے استقبال نہ کیتا جی۔ موسم تساں چیک کرو جی، بہت ہی پیارا موسم ہوئی گیا، بارشاں دا موسم بنی آیا، ٹھنڈی ٹھنڈی چلی رہی ہے۔ عوام ساری گڈیاں لے نکلی گئی ہے، اگے ساڑی گڈی رہی گئی ہے پچھے ہی۔ اساں ایسا کہ نہ اساں راستہ بناساں، پر عوام پھر بھی نکلی گئی ہے۔ اساں سردی مارے ایسا ایسا تے کہ گڈی وچ اساں سردی نہیں لگن گئی ہے۔ اور حساب اوہ پئی گیا۔ اسپیشل گڈی آندی۔ گڈی یا بچنی سی، یا گڈی بچنی سی ساڑے واسطے۔ اگے گیا نہیں ہے، لیکن دانیال پر پچھے ہوئی گئی نا، پچھے ہوئی گئی نا۔ ساڑا ایک بندہ ہے، اسی تے گڈی ہے، ٹرسی ہے، ویسے ٹرنی کونی ہے۔ کیا حال ہے جی؟ اج ہی ہے۔ پاپا پوچھنا جو ولاگ کیا، میں اج ہی آئی ہے۔ یہ تک تو انجوائے کرو ہے۔